صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه وارزقا طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد سلام پرو بابا سبحان اللہ اگے اگے ہو تھوڑی حیات ہو اگے اگے ہو شاباش آ جاؤ آ جاؤ آ جاؤ آ جاؤ ہیں درود پڑھنا ایک بڑی اہم عبادت ہے مل کے صلوات پڑھو خوشنودی منتظر زمانہ دی خاطر درود بھیجو اکھ بند کر کے اس بال روح معصومہ دی خاطر درود بھیجو میرے موالی بیٹھو حیدر کرام دے مل کے نام امید بگون ہوئے حیدر مولد دوسرے لوگوں آباد و شاد رکھے صدقہ محمد اور اہل بیت محمد دا میں تا حاضری دعا واسطے ہونا ذاتے سارے میرے تو اچھے اور بہتر میں ہر دا دعا دو مولا نصیب نو بڑے رنگ لاوے مولا نو حیاتیاں دا بچہ تا فرما لے تسیں جتنے ہی آئے بیٹھے اس دربار عالی وچ مولا تہاڈے ٹرایا منظور تے مقبول فرما لے ہوں بالکل ہی مختصر دی پڑھائی اگر تہاڈا موڈ ہووے تو بہت رات کھول دے اللہ یاتی کرنے امام حسین تہاڈے بڑے رنگ لاوے مولا تہاڈا اپنے حفظ و امان وچ رکھے ایک دیکھ شیر قصیدے دا تہاڈی زندگی ہووے شادی علی دی پڑھ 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 اچھا یہ آدھے نہ پڑ شادی ہے پڑی حیاتی ہوئے جڑا بندہ اس لیے شیر آ رہا ہے باپ دے تو کان پکڑ کے دے نا تیری زندگی دے راز ہو گئے میں تو بھولا سلام تم بڑا بڑا مومن ہے ابو الحسنائن مرکز نوار کائنات مولود کعبہ نصرت انبیاء منبع نور سخا زیغم کردگار صبر کا پروردگار آئینہ امامت محسن انسانیت سے نہیں علاوہ منہ بول رہے محسن انسانیت آسمان ولایت کا پہلا تاجدار سارے کپڑے لیا ریڈیو بول اللہ یاتی کرے ممیت الموت پچھلے ممیت الموت اس میں کی نا جنہ موت نہیں مارا نہ رہا ہوئے کیا بات ہے توڑی یاد پڑھو قاضی رہ ملاوے توڑی ہے یاتی ہوئے مصور تصویر آدم سرکار امیر المومنین علی ابن ابی طالب علیہ السلام دی شادی دا قصیدہ میں تو توڑا حکم ملے تیری ہے یاتی ہوئے جڑے نہیں پہ بلے تے انہاں دی ڈبل حیاتی ہو گئی توں تے شاہ دا کوئی جینا ہو گئی شادی علی دی ہو گئی ناصر شاہ زورا واپس آ گیا سورج ٹھا گئے او سچے آ گئے علی دی شادی دا حال اس امیر المومنین لنگر آسمان و زمین دی شادی جنہاں نوں ای زمانہ ہو میں نا تے میں چھوٹے جے تارک کے بیان کر ہو سکے تے شادی دی ٹھیک ہے اسے کہ بڑی اٹھی مدستہ کیوں گی ہو اسے کہ سچی پوچھے علی دی اتنی وسیع شادی ہے کہ میری سمجھ جائی نہیں بھائی کیا بات ہے تمہاری امام حسین کو بڑے رنگ لا رہے اسے کہ تنکائی گل تو یاد ہو سی سی اسے کہ سچی پوچھو میں نے ایک دو موٹیوں موٹیوں گلنا یاد ہے
سارے بچے ہو جو جو میں لکھے کھیتنوں میں دس لیتا سورج نے ستارے نے اعلان کیتا جاؤ زور آ گیا ہے علی دی شادی دا حال پوچھئے او جناب سارے ستارے اکٹھے ہو گئے مسیح تالے ہو تو ادھر تو سو مال داد رہی ہوئی نا اللہ کو یہ حیاتی کرے آدھے زور آئی کو ادھر ہوئے او ستھے دسیاں تو میں بھوتا ہے کہ دسے مل کے دروز بھیجو آلے محمد ذات را درود ایک ایسی عبادت ہے جس سے خود خدا شریک ہے میں نے کہا صلوات کرو اللہ شادي
اللہ یاد نہیں کر انشاءاللہ پڑھسا یہ میرے بچڑے ہیں امام حسین انہاں نو بڑے رنگ لاوے تہاڈیاں حیاتیاں بچڑا ٹینشن ہو گا تیری حیاتی زورا دسے لبی علی دی شادی تے کے آئی کون کون آئی زورا میں کے کیا دیا دے حیاتی نوکراں تیری حیاتی زورا ویکھ گیا دیا دے بنری اولادی دیوی مولا تو روپیہ ہی نہیں رکھیا
پانی آیات دی تو سبوں گی یو سورج دا زورا مقصد دیا او دا گے پچ او دا گے جنہیں نائن کھان دے پین دے او دا کھان دے پین دے جنہیں جنہیں کھان دے پین دے آئے انہیں واسطے کھانے دا کے بندو بست آئی پچھلے ان انگر دا کے انتظام آئی زورا میں کے گیا دیا دا ہے کھانے چلو جی آدھا ایک منٹ ضرور مسکن کرو جڑے رو رہے ہو کہ اپنے وطن تے بیٹھ کے بے وطن ہو لو چٹ دل جا رہا تھا خوش ہے مالی ہو سکتا ہے ہائے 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 بے حیا تو کے پتہ نہیں ہوئی لگی تھی تھی کہ نہ روٹی لی رہے سارے ہائے کر چھڑے ہائے تے کچھ نہیں لگدا بیٹا تسی رونا ہے فقط ایک ڈیڑھ منٹ میں تیرا نوکر ہاں تو تو سید ناصر شاہ تیرا تا حق مندہ رہا ہوں تو سید ہائے کار چھوڑا جسے تو سے روندر نہ پڑھ دے دن درس کر دی ماں باپ دے آتی میرے اللہ میری خالی جھولی دست دستا انہاں مومنہ دے بچے دی حیاتی کر کہ میرے سکینہ دے دورا نو رومن آئے بچے کیا بات ہے نوکراں اللہ حیاتی کرنے جنہ جھولیاں پتر نہ ہوئے جھولیاں پھیلا ہو رہے ہیں وعدہ کر رہے ہیں تو روندا رہے ہو پٹین دا رہے ہو پین دا رہے ہو اگلے سال تک پتر نہ ہوئے نہ علی دی دھی دا بوہا پینے ہی نہیں سجاد آیا زندہ نے بزرگ ذاکر پڑھ دے ہیں بیٹا ہائے کرے ہیں پھپھی ان جگہ چار سال دی عمر میلا چولا ملوٹے ہاتھ زلفت خاک
حیاتی بھی متماتم کرن والا مٹی تے سُتی ہوئی سامنے علی دی وڈی دھی بیٹھی ہے ادوس کر دی ماں اس کر دے دو چولے چائی بیٹھی ہے بھلا انہیں حی کرن والے ہوں رو رو کیا دی بیٹھیاں میں آ ماں دی جھولی برباد چکیتی ہے اب پچھلے آؤں سجاد ہے پھپھی ان جگہ اے سمن دے موسم لنگ ہے ہائے نہیں ہونی تھوڑے کو علی دی دی آواز ہے جدوں اپنی شام وچ آئی ہاں اج پہلا دن نے اللہ اللہ کر کے سمائی ہے سجادہ دے رکیندا ہے منرنی کر پیو دے قاتل دا شہر ہے غم سی تالے ہوں ہن وکھری قید دا آڈر آیا سن کو وکھری قید دا نام آیا ہے یہ پکھے نو گز لگدا نے تے پھڑک دا ہے چار سال دی سجادہ دی اٹھی گئی ادھی سجاد میں پتہ ہی نہیں وکھری قید کہنو آدھے ہاں بھائی ماں تو ساتھ جو نو کر رہا بھلا انہیں آ میرے مولا انہوں نے سلے رات دے رو دے ختم کڑیاں لے حد خان تے بھرا چایا زندگی ہوئی بھرا دے گل جے ان چھائے گئی جو میں کاری دے گل قرآن دی ہمیں اٹھان دی ہے وہ میرے بچڑے تو سیرون ہے میں نو کر رہا اللہ جاندہ سجاد تبدہ آتا ہے وہ تیری حیاتی ہوئے اللہ جاندہ آدھی آدھی ایکی دے پہ وینے آئے سجاد آدھا دے پہ وینے آئے جیدو جیدہ کوئی بھی آوالا ہماری زندگی جاوے مگر گا دے آئے سجاد آئے آدھے درو اچھا بھی دے میندر بھائن بہاما اے بغیر دے ساتھ ساتھ دروازے کھلے ہوئے نہیں غلام اور بزرگا دے آئین پہلی کوٹھی دوئی کوٹھی تری کوٹھی چپ کر کے لگی آئیے جدا چودھی کوٹھی آئیے بھرا دھگال گھٹے لگئے آدھی سجاد بھرا ڈاڈا دھارا ہے ظلم در سے بستے رہو یار تاجی منظر ہی نو کر اللہ ہی ہتھ کری نو کر تیرا نوکرا پنجویں کوٹھی آئی آدھی تھائیں لا اے تھائیں لا سجاد آدھے سافر دی دھیئے سبار کار اجا دو کوٹھیاں ہو را دیا لی چھوی کوٹھی آئیے بیرا آدھے زنجیرہ نو کابو ہو گئیے اللہ جاندھے ستویں کوٹھی آئیے رو گیا دیے سجاد میں نو تیری داری نظر نہیں پیا دی سجاد آدھائی آجائی لہیا آدھی اکھلی کی ویلا بھائن لائے کے مٹی تے باندھا باندھا بھائے گیا سجاد ارادہ کی دائے اپنے گلی چو بھائن دیا باوا چھوڑا ماں سجی چھوڑے دائے سکینہ کھپی چپے دیے چھوڑائندہ ہے سجی جا پہندیئے بھائن دیا دوئے بھائن گالی چھوٹا کی دیا سکینہ دیواروں دے نال ٹکرا مارنیاں شروع کی دیا آدھیا جو پتہ لگی آئے میں موئے ہوئے پیو دی دیا آج میرا با حیاتی میں چڑھ نو کرا سنا مچا بزرگاں دا بند تائی دادا بیانی میں پکھی پھر دائے بچیاں پھلا دا ویکھو نو کرا جی میرا بیٹا تیرا نو کرا جی تیرا دل بن گیا تائیں بچے واسطے خان فرما تائیں دادا پیا چایا میت سجا